ڪوٽڙيء مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين سومرو موجب، بزم غالب ملڪاڻي طرفان سنڌ جي نامياري ليکڪ، مترجم فقير غلام اصغر گاڏهي جو ڪتاب ماڻڪ ميڙيا جن جي مهورتي تقريب نامياري شاعر، اديب، ليکڪ، ڪهاڻيڪار، مترجم يوسف سنڌي جي صدارت ۾ ٿي. مهمان خاص شبير سيال، اختر رند، قاضي بدر، يوسف جويو، فدا ڪلرائي، حضور بخش گوپانگ، صاحب ڪتاب اصغر گاڏهي اعزازي مهمان هيا. جڏهن ته الطاف ملڪاڻي، خادم حسين منگلو، تراب علي تراب، ننڍڙو رب ڏنو تراب، ننڍڙي غزل تراب، ننڍڙي مهرالنساء منگلو، علي گل رند، محمد سليمان جوڻيجو، گاهي خان عالماڻي، جاويد شيخ، جاويد چانڊيو، محبوب سنڌي، سچل اعواڻ، عبدالرزاق گاڏهي، حسين سومرو سميت ڪيترن ئي شاعرن اديبن شرڪت ڪئي ۽ پنهنجا ويچار ونڊيا. ڪارروائي ذوالفقار علي هالار هلائي.